اے گݙا دا پتر ڄم پئے، حرام دا۔ بھرا کے جے اکبر۔ اڄ گجے موڑ دے اندر ماشاءاللہ، اے جیڑھا گھٹ ہا ماشاءاللہ پریندا پئے، روڈ بݨدی پئی، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ݙیکھو اے مین چوک ہے گجے موڑ دا۔ جیویں اساں سویلے سویلے آئے سے، اساں آکھے بھئی مشین جیویں کم کریندی پئی ہے، اساں آکھے ویڈیو ہک ولاگ تھی ونڄے تاکہ سنگت کوں پتہ لڳے بھئی اتھ جیڑھا گھٹ ہا پریندا پئے۔ نال ٹریکٹر ہی جتا کھڑے۔ سرکار ماشاءاللہ 3 مہینے بعد جاڳ پئی ہے، آ ڳئی ہے ساݙے علاقے چ ماشاءاللہ۔ لیہے شیہے سڑکوں شڑکوں بݨدیاں پئن، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تے میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو۔ ݙیکھو کتنا جھکا گھٹ ہا۔ اے ݙیکھو، اے کم جاری ہے ماشاءاللہ۔ عوام جیڑھا ماشاءاللہ کٹھی تھیندی پئی ہے، شوشا اتھ کے ݙیہدے پئن بھئی کیا سین ہے۔ اے ݙیکھو، گجے موڑ چوک دے اندر۔ تے تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اے ساݙے نال عوام کھڑی ہے تھئی۔ ایسے ہی کیا روڈ بݨدا پئے، خوش ہے وے؟ خوش ہے، خوش ہے، مالک ہے، سبیل دی بڑا۔ اچھا۔ ٹھیکیدار ہے ساݙا۔ ایہدا پیو دی پہلے بݨاوا۔ کتھا ہے تیرا پیو، کتھا ہے؟ او ابا دکان تے ہے۔ اچھا۔ ٹھیکیدار سی کھڑے۔ اے گݙا دا پتر ڄم پئے، حرام دا۔ اے پیو دے منہ وچ متردے کھڑے، پیو دے سر وچ متردے کھڑے۔ روٹی نہیں ݙیندے کتے دے پتر۔ اے موچی بݨے کھڑے نی۔ کیکوں روٹی نہیں ݙیندے؟ پتر ہن چھی حرام دے۔ پیو کوں روٹی نہیں ݙیندے؟ پیو کوں روٹی نہیں ݙیندے، پیو کوں ہتھوں کٹیندے۔ اے تے زیادتی ہے بھائی۔ زیادتی ہے۔ ݙیکھو نا، پیو چھی پتریں کوں پالیا ہے، ہݨ ہک پیو چھی پتریں کول نہیں پلدا پیا۔ او تاں ڳالھ ہے، تسی رناں دا آکھیا منیندے، سی رناں انہاں کوں ݙیندن چوتھے جنگل۔ اگر ایکوں روٹی ݙے ݙیوے تاں ساݙے گھر نہ پواؤ۔ چھپیندا پئے۔ ہاں، چھپیندا پئے، میں کیا کیوں؟ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ لہذا روڈ دی اتھ کے آپاں ولاگ بݨیندے پئے۔ چنڳا کم تھیندا پئے، چنڳا کم تھیندا پئے، ٹھیک۔ چنڳا کم تھیندا پئے۔ ہاں، صحیح۔ ماشاءاللہ، ملک صاحب کھڑے تھے۔ ملک صاحب، ماشاءاللہ کار، کیویں کہ تہاکوں پتہ ہے کم جاری ہے، کیویں، کیا صورت حال، تہاݙے دل کوں؟ الحمدللہ، تسلی تھیندی پئی ہے، راہ کول تنگ آندے، راہ بݨدا پئے، اللہ۔ نہ، نہ، صحیح ہے، صحیح ہے بھائی۔ بݨاون، صحیح طریقے دے جیویں چلدا پئے، چلیندے پئے۔ جی ہاں۔ سارا سکھ تھیندا پئے۔ جی ہاں۔ تاں کیا سچویشن ہے، اڄ بݨ ویسی؟ کوئی نہ، حالی تاں ݙو چار ݙیہاڑے پنج ݙیہاڑے لڳسن، سدھا تاں تھیندا پئے، سدھا تاں کرن حالی، کھݙے شݙے پوریندے پئے، پور گھنن۔ صحیح ہے۔ پر او ہی لیول کریسن جے پتھر لاتھن۔ جی ہاں، جی ہاں، سارا کجھ لیول۔ او لیول تھیسی؟ ٹوٹل۔ اچھا۔ بستی کول پروں تک روڈ بݨسے نواں۔ VIP۔ ہاں، 1 کلومیٹر دا۔ 2 فٹ روڈ پیا وددا پئے۔ اچھا۔ ہاں، 1 فٹ توں 1 فٹ۔ ول دکاناں ترٹسن؟ نہ، نہ، اللہ دی رحمت ہے، دکاناں نہیں ترٹدیاں۔ اے دکاناں تروڑݨ آیا کھڑی۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ تے اے سئیں ساݙے آکھو وسیب دے ہن، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے، انہاں کوں تساں مزید وی ڄاݨدے ہوسو، تاں تہاݙی زندگی دی خیر ہووے، کم ٻہوں ہی تیزی نال جاری ہے۔ گجے موڑ دے اندر، گجے موڑ دے آکھو جیڑھے تلے گھٹ ہا، ماشاءاللہ پریندا پئے، تے اتھ سڑک انشاءاللہ ݙو چار ݙینہہ تئیں مکمل تھی ویسی۔ ہاں، باقی سنگت میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تہاݙے کمال محبتاں ہوسن، تے باقی السلام علیکم۔